علم المنطق وأقسامه. تعريف علم المنطق. ئىلم مەنتىقنىڭ تەرىپى ھەم چۈشەندۈرۈشى. في علم المنطق وهو آلة قانونية تعصم مراعاتها الذهن عن الخطأ في الفكر. ئىلم مەنتىقنىڭ تەرىپى. ئىلم مەنتىقى نېمە بولسا، مەنتىق ئىلمىدا ئۇ بولسىمۇ تەرىپ. ئۇ بىر قانۇنىي بىر نېمە؟ سايمان ئۇ. وهو آلة قانونية. قانۇنىي سايمان. كى قوغداپ قالىدۇ-دە، ئاش قانۇنىي سايمانغا رىئايە قىلىش، پىكىردە خاتا كېتىشتىن تالىبىل ئىلم ۋە باشقا مۇپەككىرلەرنىڭ زېھنىنى ساقلاپ قالىدۇ. رىئايە قىلىش. ئەگەر رىئايە قىلمىسا ساقلىيالماي قېلىپ قالىدۇ-دە. بۇنىڭكى تەرىپى شۇ. قايسى؟ آلة قانونية تعصم مراعاة الذهن عن الخطأ في الفكر دېگەن ئوخشاش. ئەم ئىلم مەنتىقنىڭ مەۋزۇئى، وموضوعه المعلومات التصورية والتصديقية. ئۇ ئىلم مەنتىقنىڭ مەۋزۇئى قايسى دېسە، مەلۇم بولغان تەسەۋۋۇرلار ۋە مەلۇم بولغان تەستىقلار. ئۇ تۆۋەندە تەپسىلىي جىق كېلىپ كېتىدۇ، ئىنشائاللا. تەسەۋۋۇر ۋە تەستىق. تەسەۋۋۇر دېگەن بىر نەرسە مۇتلەق ھۆكۈمسىز تەسەۋۋۇر قىلغانلىق. مەسىلەن، تېلېفون دېدۇق، قەلەم دېدۇق، كىتاب دېدۇق. پەقەت شۇنى، پەقەت ماھىيىتىنى ئىدراك قىلدۇق، بەس. ھۆكۈمدىن خالىي. تەستىق دېگەن ھەم بىر نەرسىنىڭكى ئەجزالىرى ئىدراك قىلدۇق، ھۆكۈم بىللە. مۇھەممەدۇن رەسۇلۇللا دېگەندەك، مەسىلەن، ئەسسائەتۇ ھەققۇن دېگەندەك، ئەل جەننەتۇ ھەققۇن ۋەننارۇ ھەققۇن دېگەندەك، ھەممىسى بۇ تەستىق بۇلار. وفائدته، بۇ ئىلم مەنتىقنىڭ پايدىسى نېمە؟ الاحتراز عن الخطأ في الفكر. پىكىردىكى سەھۋى نۇقسان، خاتا كېتىپ قېلىشتىن ساقلىنىپ قېلىش. الذي هو ترتيب أمور معلومة حاصلة يتوصل، مەجھۇل سىيغىسى بىلەن، بها إلى تحصيل غير الحاصل. ئۇنىڭ پايدىسى پىكىردە خاتادىن ساقلىنىپ قېلىش. مەقسەت شۇ، ئىلم مەنتىقتا. كى، ئۇ پىكىرگە نېمە دېسە، پىكىرگە باشقا بىر نەرسە ئويلاپ قالماڭ. الذي، مانا پىكىرنى تەپسىل قىلىپ بېرىۋاتىمەن. ئۇ پىكىر دېگەن ئۇ، بۇ كاللىمىزدا مەلۇم بولغان بىر نەرسىنى تەرتىپلەپ بېرىش. مەسىلەن، العالم متغير. كاللىمىزدا مەلۇم بىر پىكىر. ئالەمنىڭ ئۆزگىرىپ تۇرۇۋاتقانلىقى. وكل متغير حادث. ھەر قانداق ئۆزگىرىپ تۇرغان نەرسىنىڭكى كەينىدىن پەيدا بولغانلىقى. ھەممىسى بۇ أمور معلومة. مۇشۇ نەرسىنى تەرتىپ بېرىش. ھە، ماۋۇ سۇغراكەن، ماۋۇ كۇبراكەن، ماۋۇ ھەددىل ئەۋسەتكەن، ماۋۇ نەتائىجكەن. يا بۇ پالانى شەكىل دېگەن شەكىل ئەۋۋەل، شەكىل سانى، سالىس، رابى دېگەندەك زېھنىمىزدە مەلۇم بولغان بىر نەرسىلەرنى تەرتىپ بېرىش. يا ھاسىل بولغان يەنە نەق كاللىمىزدا بار. ئۇنىڭ بىلەن بۇنىڭدىن بۇرۇن ئېرىشەلمىگەن بىر ئىشقا ئېرىشىش، ئېرىشتۈرۈش ياكى يەتكۈزىدىغان نەرسىنىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ پىكىر دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ووجه تسمية هذه الآلة بالمنطق. ھەم بۇ سايماننى، بۇ ئالە قانۇنىيەنىڭ ئۆزىنى مەنتىق بىلەن ئاتاپ قويۇشنىڭ سەۋەبى نېمە؟ باشقا ئىسىم تاپالماپتۇمۇ دېسە، لأن المنطق مصدر ميمي، مصدر ميمي يطلق بالاشتراك على النطق بمعنى التكلم وعلى إدراك الكليات وعلى قوانينها دەيدۇ. مەنتىق دېگەن مەسدەر مىمى، مەسدەر مىمى، مەسدەر مەررە دېگەن بىر سەرپتە بارغۇ بۇ گەپلەر ھەممىسى. مەسدەر مىمى. بۇنى سۆزگە ئورتاقلىشىشقا قارىتىلىدۇ. مەسدەر مىمى قارىتىلىدۇ بۇنى بىر ئورتاقلىشىشقا، سۆزلىشىشتە. يەنى تەكەللۇم ئەسلى. سۆزلىمەك دېگەن مەنا بىلەن كېلىدۇ، مەنتىق دېگەن. ۋە كۈللىياتنى بىلىشنىڭ ئۆزىمۇ ھەم مەنتىق دەپ ئاتىلىدۇ. ۋە ئۇ كۈللىياتنىڭ قاۋانىنلىرىنى، مەسىلەن، كۈللىياتىل خەمسە، جىنس، نەۋ، پەس، جىنس، نەۋ، پەس، ئەرز خاس، ئەرز ئام، زاتى، ئارادى، ئۇ، بۇ دېگەندەك جىق ئۇنىڭ پۇرۇئاتلىرى ۋە بۇنىڭكى قانۇنلىرىنى بىلىشكىمۇ ئىتلاق قىلىنىدۇ، قارىتىلىدۇ. بۇنىڭ ھەممىنى مەنتىق دەپ ئاتىلىدۇ. شۇ جەھەتتىن مۇشۇ كەلىمە بىلەن ئاتىلىش، مەنتىق دېگەن كەلىمە بىلەن ئاتىلىش ناھايىتى مۇناسىپ بولدى دەيدۇ. ولما كانت هذه الآلة تؤتي الأول قوة والثاني إصابة والثالث كمالا سميت بالمنطق. بۇ ئالەتىل قانۇنىيە ئەۋۋەلدە، تؤتي الأول قوة والثاني إصابة والثالث كمالا، ھە، سميت بالمنطق. بۇ ئالەت ئەۋۋەلدىچۇ كۈچ پەيدا قىلىدۇ، كۈچ بېرىدۇ. ئىككىنچىدىن، ھە، شۇ كۈچنى توغرا جايىغا تەگكۈزۈپتىمەن، جايىغا ئىشلىتىپتىمەن دېگەن بىر ئىسابەتنى بېرىدۇ. ئۈچىنچىدىن، بىر مۇكەممەللىك، بىر يېتەرلىكنى بېرىدۇ. مۇشۇ جەھەتتىن ئۈچ خىل مەنا، قۇۋۋەت، ئىسابەت، كامالدىن ئىبارەت. مۇشۇ ئۈچ مەنانى بىراقلا ئۆز ئىچىگە ئالسۇن دېگەن جەھەتتىن مەنتىق بىلەن ئاتالدى دەيدۇ. أوردنا فيها أي في تلك الرسائل، في تلك الرسالة. بىز كەلتۈردۇق، بىز مۇشۇ رىسالىدە. ما يجب استحضارها. مەپئۇلۇن بىھسى مۇشۇ تۆۋەنكى جۈملە شۇ. كەلتۈردۇق بىز بۇ رىسالىدا ئاش رىسالىنى ھازىر قىلىش ۋاجىپ بولغان نەرسىنى كەلتۈردۇق. ئەي ما ئەۋرەدنانىڭ مەپئۇلۇن بىھسى. ئەي رىسالىنى ھازىر قىلىش كاللىدىن پەقەت قوچۇرۇپ قىلىشقا بولمايدىغان، قاچان لازىم بولسا دەرھال ھازىر قىلىدىغان، ھازىر قىلىش ۋاجىپ بولغان نەرسىنى كەلتۈردۇق. ئەڭ مۇھىم جەۋھەرنى كەلتۈردۇق دېمەكچى. قيل المراد بالوجوب الوجوب الاستحساني لا الوجوب الشرعي. بۇنىڭ يەجىبۇ ئىستىھزارۇھا دېگەندىن زادى بۇنىڭدىن ھازىر قىلمىسا بولمايدىغان ئىشمىز يوق. مەقسەت دېيىلىپتۇ، مەقسەت ۋۇجۇب بىلەن ۋۇجۇبۇل ئىستىھسانى دەيدۇ. قيل المراد بالوجوب الوجوب الاستحساني لا الوجوب الشرعي. دېيىلىپتۇ، مەقسەت ۋۇجۇب بىلەن ما يەجىبۇ ئىستىھزار دېگەن يەجىبۇ بىلەن ۋۇجۇبۇل ئىستىھسانى مەقسەت. مۇشۇنداق بولۇپ قالسا ناھايىتى ياخشى بولاتتى، گۈزەل بولاتتى. ياق، لەل ۋۇجۇبۇ شەرئىي، چوقۇم ئۇنى زادى بولمىسا بولمايدىغان گۇناھكار بولۇپ كېتىدىغان مۇنداق ۋاجىپ ئەمەس، ۋۇجۇبۇل ئىستىھسانى مەقسەت دەيدۇ. الذي يكون تاركه آثما كالصلاة والصوم والزكاة. ۋۇجۇبۇ شەرئىي ئىكەن، قانداق بولسا ئۇنى تەرك ئەتكەن ئادەم گۇناھكار بولۇپ كېتىدۇ. خۇددى نامازغا ئوخشاش، ساۋم، زاكات، بۇنى تەرك ئەتكەنلىرىمىز گۇناھكار بولۇپ كېتەتتى. بۇنىڭدىكى ۋۇجۇبتىن ۋۇجۇب شەرئىي ئەمەس، ۋۇجۇب ئىستىھسانى دەيدۇ. ولا الوجوب العقلي الذي يمتنع الشروع بدونه. ياكى بۇ ۋۇجۇبتىن ۋۇجۇب ئەقلىي ئەمەس، ۋۇجۇب ئىستىھسانى. ما يەجىبۇ ئىستىھزارۇ دېگەندە ۋۇجۇبتىن، يەجىبۇدىن ۋۇجۇبۇل ئىستىھسانى مۇراد، ۋەلا ئۇنىڭدىن ۋۇجۇب شەرئىي، ۋەلا ۋۇجۇبۇل ئەقلىي مەقسەت ئەمەس. ۋۇجۇبۇل ئەقلىي دېگەن نەرسە شۇ، ئۇ ۋۇجۇبۇل ئەقلىيسىز بۇ كىرىشكە بولمايدىغان نەرسە. يمتنع الشروع فيه. كالتصور بوجه ما. بىر نەرسە، مەسىلەن، ئازغىنا بولسىمۇ تەسەۋۋۇر قىلغانغا ئوخشاش. والتصديق بشيء ما، ئاز بىر نەرسىنى تەستىق قىلغانغا ئوخشاش. بىر نەرسىنى تەسەۋۋۇر قىلماي، بىر نەرسىگە يۈزلىنىش، بۇ مەجھۇل مۇتلەققە يۈزلىنىش بولغان بولىدۇ-دە، ئۇ ئاخىرى نەتىجە پەشەل بولىدۇ. دېمەك، بۇنىڭدا ۋۇجۇبۇل ئەقلىيدە ئۇنىڭسىز شۇرۇ قىلىش مۇمكىن ئەمەس. تصور بوجه ما ۋە تصديق بوجه ما ياكى بشيء ما دېگەنگە ئوخشاش. دېمەك، بۇ خىل ۋۇجۇب ئەمەس، ۋۇجۇبۇل ئىستىھسانى دەيدۇ. لأن كثيرا من المحصلين يحصل كثير من العلوم من غير شعور بشيء من تلك الاصطلاحات. چۈنكى كۆپىنچە ئېرىشكەنلەر ئېرىشىدۇ، ئىلىملەردىن كۆپ ئىلىمگە ئېرىشىدۇ، ئەمما بۇ خىل نۇقتا، بۇ خىل سىر، بۇ خىل ئىستىلاھىي كەلىمىلەردىن، بۇ خىل ئىستىلاھلاردىن، ئىستىلاھتىن بىر نەرسىنى ھېس قىلماستىنلا ئېرىشىپ قېلىپ قالىدۇ. شۇنىڭ ئاخىرى بوشىلىپ قېلىپ قالىدۇ. تېگى يوق، ھولى بوشىلىپ قالىدۇ. قانداقكى تۆۋەنكى مەرھۇم ھۆججەتۇل ئىسلام ئىمام غەززالى دېگەنگە ئوخشاش. نېمە دېگەن ئۇ كىشى؟ من لا معرفة له بالمنطق لا ثقة بعلمه دەپ. وسماه معيار العلوم. ئىمام غەززالى دەپتىكەن-دە، مەنتىقتىن خەۋىرى يوق، ئۇنىڭ ھېچقانداق مەرىپىتى يوق ئادەمنىڭكى ئىلمىگىمۇ ئىشەنچ قىلغىلى بولمايدۇ، ئىشەنچىسى يوق دەپ. ۋە ئۇنى ئىمام غەززالى يەنە ئىلىملەرنىڭ ئۆلچەم بىرلىكى دەپمۇ ئاتاپتىكەن. لمن يبتدئ في شيء من العلوم. بۇ ئەمدى آلة قانونية تعصم المراءاة والذهن عن الخطأ في الفكر دېدۇق. كىم ئۈچۈن دېسە، لمن يبتدئ في شيء من العلوم. ئىلىملەردىن بىرنى بىر شەينى باشلىماقچى بولغان ئادەم ئۈچۈن. بىرنى بىر ئىلىمنى باشلىماقچى بولغان ئۈچۈن، باشلىماقلىق ئۈچۈن، بۇ ئىلىمنى قانداق قىلىش؟ ئىستىھزار قىلىش، بۇنىڭ قائىدە قانۇنلىرىنى ئىستىھزار قىلىش ۋاجىپ. كىمگە؟ بىرنى بىر ئىلىملەردىن ئىبارەت بىر ئىلىملەرنى باشلىغان تالىبىل ئىلىم ئۈچۈن. والمراد من العلوم ها هنا العلوم الكسبية. مەقسەت ئىلىمدىن ئەمدى. بشيء من العلوم دېگەن ئىلىمدىن مەقسەت علوم الكسبية. والمراد من العلوم ها هنا العلوم الكسبية. ئەمەل سۈپەت خەبىرى ئەل-مۇرادنىڭكى. مەقسەت بۇ يەردىكى ئىلىملەردىن كەسپىي ئىلىم مۇرادتۇر دەيدۇ. كەسپىي دېگەن بەدىئىي ئەمەس، نېمە، نازارىي ئىلىم. ئۇنىڭ ھېلىقى ئالاھىدە نېمە، ھازىر پىكىر يۈرگۈزۈش بىلەن، تەئەممۇل قىلىش بىلەن ھەل بولىدىغان، ئۆز-ئۆزىچە مۇنداق كۆز كۆرگىلى بولىدىغان، مۇنداق بىلگىلىك، مۇنداق بىر نەرسىلەر ئەمەس، ئۇنداق ئىلىم ئەمەس. بۇ يەردىكى ئىلىمدىن علومۇل كەسپىي مەقسەتكى، التي تحتاج في حصولها إلى كسب وفكر. ئۇنىڭغىچۇ ئېرىشىش جەريانىدا كەسىپكە ۋە نۇرغۇن پىكىرگە، نۇرغۇن كاللىنى ئوبدان ئىشلىتىشكە مانداق موھتاج بولغان ئىلىم مەقسەت. يەنى بوش مانداق ھېلىقى كۆرۈنەرلىك ھېسسىي ئىلىم ئۇ مەقسەت ئەمەس دەيدۇ. چۈنكى، لأن العلوم البديهية لا تحتاج في تحصيلها إلى شيء من الكسب. ئۇ ھېلىقى بەدىھىي ئىلىملەر قانداق بولىدۇ دېسە، ئىلىم بەدىھىي دېگەننى، ئۇنى قولغا كەلتۈرۈشچە، ئۇ كەسىپلەردىن بىر نەرسىگە ھاجەت چۈشمەيدۇ. ۋاي، ئاۋۇ سۇغرا ما، كۇبرا ما، ئەۋسەت ما، شەرتى مۇتتەسىل ما، مۇنپەسىل دېيىش كەتمەيدۇ. قاراپ باقسا، ئېنىق، السماء فوقنا والأرض تحتنا دېگەندەك، مەسىلەن، والأب أكبر من الابن والابن أصغر من الأب دېگەنگە ئوخشاش. ھەممىسى بۇ ئۇلۇمۇل بەدىھىيە مالا. ئەمما لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەنگە ئوخشاش، ئەل جەننە ھەق، نارۇ ھەق، بۇلار ھەممىسى ئۇلۇمۇل كەسبىيە. ئىلىمدىن بۇ يەردە كەسپىي ئىلىم مەقسەت، بەدىھىي ئىلىم مەقسەت ئەمەس دەيدۇ. ئۇلۇمۇل كەسبىيە مۇراد بۇ ئىلىمدىن. فكيف تحتاج إلى وجوب استحضار شيء من القواعد المنطقية؟ سىز قانداقمۇ بۇ مەنتىقىي قائىدىلەردىن بىر نەرسىنى ھازىر قىلىشنىڭ ۋاجىپ ئىكەنلىكىگە ھاجىتىڭىز چۈشىدۇ دېسە، وإنما قال، چوقۇم دېدىك مۇئەللىپ، يجب استحضارها. نەئەم. فكيف تحتاج، قانداق موھتاج بولىسىز بۇ مەنتىقنىڭ قائىدىلىرىنى ھازىر قىلىشنىڭ ۋاجىپ ئىكەنلىكىگە دېسە، توغرا، ۋاجىپ بولىدۇ ھازىر قىلىش. چۈنكى لأن القواعد ليست، سۇ سوالدى يا ماۋۇ بۇلۇڭدا. سەل مانا چۆلگە بولامدۇ يا. لأن القواعد ليست نفسها تفيد معرفة الفكر. چۈنكى قائىدە، قائىدىلەر ئەمەس، ئۇ قائىدىنىڭ ئۆزىلاملا پىكىرنى تونۇتۇپ قوي، پىكىرنى تونۇتۇشنى پايدا بەرگەن ئەمەس. ئۇ قائىدىنى بىلىپ قويدى. ئۇنى ھېلىقى مۇرائات، ئۇنىڭغا قائىدىگە رىئايە قىلىش بولمىسا، ئۇ پىكىرنى تونۇتمايدۇ. ئۇنىڭغا قانداق قىلىدۇ؟ ئۇ قائىدىگە رىئايە قىلىش، ئانىڭدىن كېيىن پىكىرلىك خاتالىقنى ساقلاپ قالىدۇ. بولمىسا ئۇ پەقەتلا مۇجەررەدە پىكىرنى تونۇغانلىق، ئۇ قانداق بولمايدۇ؟ ئۇ قاۋائىد ئەمەس، ئۇ قاۋائىدنىڭ ئۆزى پىكىرنى تونۇتۇشنى پايدا بېرىدىغان ئەمەس. ئەگەر ئانداق بولمىسىچۇ؟ دېمەك، ئۇنىڭغا رىئايە قىلىش كېرەك ئۇ قائىدىغا. رىئايەت. خۇددى ھېلىقى نەھۋ سەرپنى جىق ئادەم، ئوقۇغان ئادەم، ئۇنىڭ ھېلىقى ئىبارەت ساۋاتى چىقمىغان بولسا، يەنە شۇ كالتە گەپ بىلەن خاتا ئوقۇۋەرگەن ئوخشاش. ئاشۇنىڭغا قائىدە قانۇن رىئايە قىلغاندا، ھەممە ئادەم ئىبارەت ساۋاتى چىقىپتۇ، كۆزى ئېچىلىپتۇ، ھەممە ئادەم ھەق ناھەقنى بايقاپتۇ مانىڭدا دېگەنگە ئوخشاش گەپ. وإلا لم يعرض للمنطقي غلط أصلا. ئەگەر ئۇنداق بولمىسىدى، قانۇن ئىستىسنا دېگەندە قائىدىنىڭ ئۆزى پىكىرنى تونۇتۇشنى، پىكىرنى پايدا بېرىدىغان ئەمەس دېدۇق. ئەگەر ئۇنداق بولمىسا، ئەمەسنىڭ زىددى، ئەگەر ئۇ مەرىپەت پىكىرنى پايدا بېرىدىغان بولسا، ئاي، قائىدە شۇنداق ئوقۇپلا قويدى، ئۇنى تەتبىقلاش، ئۇنىڭغا رىئايە قىلىش بولمىسا، بولمىسىمۇ، مەرىپەتلىك پىكىرنى پايدا بېرىدىغان بولسا ئىدى، مەنتىقىيلار ئۈچۈن ھېچقانداق بىر يەردە بىر غەلەت كەتمىگەن بولاتتى. بىر خاتالىق مەنتىقىيلار ئۈچۈن دۇچ كەلمىگەن بولاتتى. ئەمەلىيەتتە مەنتىقىيلار نۇرغۇن خاتا كېلىدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، شۇ قائىدىلەر رىئايە قىلمىغانلىقتىن چەكلىدى. تعصم مراعاة الذهن عن الخطأ في الفكر. ئاشۇنىڭغا قائىدىلەر رىئايە قىلمىغانلىقى جەھەتتىن پىكىردىكى خاتالىقنى ساقلىيالمىغان گەپ. وليس كذلك. ئىش شۇنداقمۇ؟ ياق، ئانداق ئەمەس. بەزى مەنتىقىيمۇ خاتا كېتىپ قالىدۇ. وليس كذلك. لأنه ربما يغلط لإهمال القواعد أو لنسيانها. چۈنكى ئۇ مەنتىقىيمۇ بەزىدە قائىدىلىرىنى ئىھماللىقنىڭ، بوشاڭلىقنىڭ جەھىتىدىن، يا ئۇ قائىدىلىرىنى شۇ ئۇنتۇپ قالغان ئۈچۈن خاتا كېتىپ قېلىپ قالىدۇ. وإلى هذا يشير قولهم في تعريف المنطق تعصم مراعاتها الذهن. مۇشۇ ئۇقۇمغا ئۇلار ئىشارەت قىلىپ، ئۇلارنىڭ سۆزىكى نېمىدە مەنتىقنى تەرىپ قىلىشتا تعصم مراعاتها الذهن عن الخطأ دەيدۇ. تعصم مراعاتها الذهن عن الخطأ في الفكر يۇقىرىدا ئۆتۈپ كەتكەندەك. وإنما يجب استحضارها لمن يبتدئ في شيء من العلوم. چوقۇم بۇ قائىدىلەرنى ھازىر قىلىش ۋاجىپ بولىدۇ. ئىلىملەردىن بولغان بىردە بىر ئىلىملەرنى باشلىغۇچى مۇبتەدىئىنلار ئۈچۈن، ئەڭ يېڭى باشلىغانلار ئۈچۈن. لأنه آلة لسائر، سەل يۇقىرىغا چىقىۋالدى يا ئاۋۇ. ئازراق پەسكە چۈشۈرۈپ قويدۇم. ھە. لأنه آلة لسائر العلوم. چۈنكى ئۇ مەنتىق دېگەن ئىلىملەرنىڭ باشقا ئىلىملەر ئۈچۈن بىر سايمان ئۇ. وآلة الشيء مقدمة على ذلك الشيء. بىر نەرسىنىڭ سايمىنى ئاش نەرسىنىڭ ئۆزىگە ئىلگىرى بولۇشى كېرەك. ھە، مەسىلەن، نېمە دەيلى، بىر ئادەم بىر كومپيۇتېر ئوڭشىغان بولسا، ئۇنىڭغا ئەتىركى كۇلۇش، نېمە، بەلكىم ئۇنىڭدىن نازۇك يېقىن سايمانلار، ئۇ ئىلگىرى بولۇشى كېرەك. بولماي تۇرۇپ، ئۇ مەن ئوڭشايمەن دېگىلى بولمايدۇ. ئۇنىڭدىن باشقا جىق بۇنىڭ مىساللىرى ئوڭشىشلىق گەپ. وآلة الشيء مقدمة على ذلك الشيء. بىر نەرسىنىڭ ئالىتى مۇقەددەمەتتۇر، ئىلگىرىدۇر. ئۇ نەرسىنىڭ ئۆزىگە زادى ئىلگىرى. دېمەك، مەنتىق شۇڭا باشقا ئىلىملار ئۈچۈن بۇ بىر ئالەت. ئىلگىرى بولمىسا بولمايدۇ، باشتا ھازىر بولمىسا بولمايدۇ، كاللىنىڭ سۈزۈك يەرلىرىدە ئورنىمىسا بولمايدۇ دەيدۇ. اعتراض ورده. تامام. ئەمما بۇ گەپتىن، بۇ ئىلىم مەنتىق باشقا ئىلىملار ئۈچۈن ئالەتكەن. بۇ ئالەت بولغان بولسا، بۇ ئۆز ئۆزىگە ھەم بۇ ئىلىمكەن، ھەم ئالەتكەن. ئۆزى ئۆزىگە ئالەت. بىر نەرسە ھەم نېمە بوپتۇ؟ بىر نەرسە ھەم مەلۇم بوپتۇ، مەلۇم ئۈچۈن ئالەت بوپتۇ. ھەم ئۆز نەپسى ئۈچۈن ئالەت بوپتۇ. مۇنداق بىر ئىش بارمۇ دېگەندەك بىر ئېتىراز ئۈستىدە، اعتراض ورد. بۇ ئېتىراز كەلدى. فإن قلت، مۇشۇنداق دېسەڭ، يلزم من كونه آلة للمعلوم كونه آلة لنفسه لأنه من المعلوم. بۇ بىر ئېتىرازكەن. ئەگەر دېسەڭ سەن، ھەي دېگۈچى، لازىم كېلىپ قالمامدۇ ئۇ مەنتىقنىڭ بىر ئىلىم ئۈچۈن ئالەت بولغانلىقىدىن، ئۇ مەنتىقنىڭ ئۆز ئۆزىگە ئالەت بولۇپ قېلىشى لازىم كەلمامدۇ؟ ھەم ئىلىمگە ئالەتكەن، ھەم ئۆز ئۆزىگە ئالەت بولۇپ قالمامدۇ؟ بۇ قانداق گەپ بۇ؟ كون الشيء للعلم وكونه آلة لنفسه. مۇنداقمۇ ئىش بولامدۇ دەيدۇ. چۈنكى ئۇمۇ ئىلىمنىڭ قاتارىدىنغۇ، مەسىلەن، مەنتىق دېگەندەك. دېسە، ئۇنىڭغا دەيمەن دەيدۇ. فإن قلت قلت. ئەگەر مۇنداق دېسىڭىز، مەن مۇنداق دەيمەن. إنه علم في نفسه وآلة لغيره. ئۇ ئۆز نەپسىدە ئىلىم، ئۇ توغرا ئۇ. ھەم ئىلىم، ھەم ئۆزىدىن باشقا ئىلىملار ئۈچۈن ئۇ بىر سايمان، ئالەت ئۇ. والشيء الواحد يجوز أن يكون آلة وعلما باعتبارين. بىر نەرسە ھەم ئىلىم، ھەم ئالەت، سايمان بولۇش ئىككى خىل قاراشتىن، ئىككى ئېتىبار بىلەن. ئۇ دۇرۇس. أو المراد من العلوم في قوله في شيء من العلوم سوى المنطق. ياكى مەقسەت ئىلىملەردىن، من العلوم دېگەندىن مەقسەت، ئۇ مۇئەللىپنىڭكى في شيء من العلوم سۆزىدىكى من العلوم دېگەندىن مەقسەت، مەنتىقنىڭ باشقا ئىلىملار، مەنتىق ئالەت، باشقا ئىلىملار ئىلىم. مۇنداق بولسىمۇ، ئۇ مۇراد بولسىمۇ بولۇۋېرىدۇ دەيدۇ. مستعينا بالله، أي طالبا منه المعونة. إنه مفيد الخير، هو ما ينتفع به في نفس الأمر، والجود العطاء على عباده. تەلەپ قىلغان ھالەتتە ئاللا تائالا بىلەن، يەنى تەلەپ قىلغان ھالەتتە ئاللا تائالادىن ياردەمنى. چۈنكى ئاللا تائالا ياخشىلىقنى تۆكۈۋاتقۇچىدۇر، قۇيۇۋاتقۇچىدۇر. ئۇنىڭ بىلەنچۇ، ئۇ ياخشىلىق ئىكەن، ئۇنىڭ بىلەن ئىشلارنىڭ ھەم ئۆزىدە پايدىلىنغان نەرسىنىڭ ئۆزى نېمە؟ خەير. جۇد دېگەن ئۆزىنىڭ بەندىسىگە ساخاۋەتچىلىك قىلىش، بېرىش دېگەندىن ئىبارەت دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.